اليمين، امجد عطوان على اليمين، يلعب كره ايمن حسين، افسحوا الطريق، اسمعوا الزعير، طبوا الاسود طبوا، وصلوا الاسود وصلوا، هدف اول للعراق، ايمن حسين ياتي باول اهداف العراق. افسحوا الطريق، اسمعوا الزعير، طبوا الاسود طبوا، وصلوا الاسود وصلوا، وبدات قصة الحفاظ على اللقب من غير ايمن حسين. هدف اول للمنتخب العراقي، هدف اول لاسود الرافدين، هدف اول.